پیارے پیارے عزیز دوستو، السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ محترم سامعین اکرام، آج کی اس ویڈیو میں ہم آپ کو بہت ہی زیادہ مبارک اور بہت ہی زیادہ ببرکت صورت کا وظیفہ بتانے والے ہیں۔ اب حضرات نے اس ویڈیو کو بالکل بھی نظر انداز نہیں کرنا ہے، کیونکہ رمضان المبارک کا بہت ہی زیادہ مبارک ببرکت مہینہ ہے۔ اس مبارک مہینے میں اگر جو بھی ہمارے مسلمان بھائی یا بہن اپنی کسی بھی مقصد کو پورا کرنے کے لیے، کسی بھی پریشانی کو دور کرنے کے لیے اس صورت کو دل سے ایک مرتبہ سن لیتے ہیں تو اللہ رب العزت ان کی ہر حاجت کو پورا فرما دیتا ہے، ان کی ہر پریشانی کو دور فرما دیتا ہے۔ چاہے وہ پریشانی کتنی ہی بڑی کیوں نہ ہو، چاہے مقصد آپ کا کتنا ہی بڑا کیوں نہ ہو، اللہ رب العزت آپ کو آپ کے مقصد میں کامیابی عطا فرمائے گا، آپ کی ہر جائز تمنا کو قبول فرما لے گا، آپ کا ہر بگڑا کام بننے لگے گا۔ دوستو، اگر آپ کے گھر میں آپ کے بچے بیمار رہتے ہیں یا آپ کے بچوں کو نظر لگ جاتی ہے، یا پھر آپ حضرات کسی کام میں ہاتھ لگاتے ہیں وہ کام نہیں چلتا ہے، آپ بے برکتی، تنگ دستی، غربت سے پریشان ہیں، گھر میں لڑائی جھگڑوں سے پریشان ہیں، یا پھر آپ کے دشمنوں نے آپ کی ناک میں دم کر رکھا ہے، آپ کے دشمن آپ کو نقصان پہنچانا چاہتے ہیں، یا آپ کو یا آپ کے بچوں کو بیمار کرنے کے لیے آپ کے دشمنوں نے تعویذ گنڈے کرا دیے ہیں، یا آپ کے گھر میں کسی کے اوپر بھوت جن جنات کا آنا جانا ہے، یا پھر آپ حضرات کہیں سفر پہ جاتے ہیں تو آپ کو کسی نقصان کا اندیشہ ہے، تو پیارے عزیز دوستو، آپ حضرات سفر پہ جاتے ہوں تو اس دعا کو سن لیں، یا پھر آپ کے گھر میں جو بھی پریشانی ہو اپنی پریشانی کو دور کرنے کے لیے اپنے مقصد کو اپنے ذہن میں رکھیں اور اس کے بعد میں اس صورت کو دل سے ایک مرتبہ سن لیں۔ پھر اس کے بعد میں خود آپ حضرات چمتکار دیکھیں گے، اس کی برکتیں، اس کی فضیلتیں دیکھیں گے کہ آپ کی زندگی میں کس قدر بدلاؤ آتا ہے۔ اللہ رب العزت آپ پر خاص اپنا فضل و کرم فرماتا ہے اور آپ کی ہر بگڑے کام کو بنا دے گا۔ اللہ رب العزت آپ کو ایک خوشحال بہترین زندگی عطا فرما دے گا۔ دوستو، بہت ہی زیادہ مبارک ببرکت صورت ہے۔ ہر مسلمان کو یہ صورت رمضان المبارک کے مہینے میں روزانہ سننا چاہیے اور اس کی برکتیں، اس کے فائدے حاصل کرنا چاہیے۔ دوستو، خود بھی اس صورت کو سنیں اور اپنے مسلمان بھائیوں تک بھی، اپنے دوست و احباب میں اس صورت کو ضرور پہنچائیں تاکہ وہ بھی سنیں اور اس کی برکتیں، اس کے فائدے حاصل کریں اور آپ کو بھی اس کا ثواب ملے۔ دوستو، چلتے ہیں صورت کو سن لیتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الذین کفروا وصدوا عن سبیل اللہ اضل اعمالهم والذین آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد وهو الحق من ربهم كفر عنهم سيئاتهم وأصلح بالهم ذلك بأن الذين كفروا اتبعوا الباطل وأن الذين آمنوا اتبعوا الحق من ربهم كذلك يضرب الله للناس أمثالهم فإذا لقيتم الذين كفروا فضرب الرقاب حتى إذا أثخنتموهم فشدوا الوثاق فإما منا بعد وإما فداء حتى تضع الحرب أوزارها ذلك ولو يشاء الله لانتصر منهم ولكن ليبلو بعضكم ببعض والذين قتلوا في سبيل الله فلن يضل أعمالهم سيهديهم ويصلح بالهم ويدخلهم الجنة عرفها لهم يا أيها الذين آمنوا إن تنصروا الله ينصركم ويثبت أقدامكم والذين كفروا فتعسا لهم وأضل أعمالهم ذلك بأنهم كرهوا ما أنزل الله فأحبط أعمالهم أفلم يسيروا في الأرض فينظروا كيف كان عاقبة الذين من قبلهم دمر الله عليهم وللكافرين أمثالها ذلك بأن الله مولى الذين آمنوا وأن الكافرين لا مولى لهم إن الله يدخل الذين آمنوا وعملوا الصالحات جنات تجري من تحتها الأنهار والذين كفروا يتمتعون ويأكلون كما تأكل الأنعام والنار مثوى لهم وكأي من قرية هي أشد قوة من قريتك التي أخرجتك أهلكناهم فلا ناصر لهم أفمن كان على بينة من ربه كمن زين له سوء عمله واتبعوا أهواءهم مثل الجنة التي وعد المتقون
فيها أنهار من ماء غير آس وأنهار من لبن لم يتغير طعمه وأنهار من خمر لذة للشاربين وأنهار من عسل مصفى ولهم فيها من كل الثمرات ومغفرة من ربهم كمن هو خالد في النار وسقوا ماء حميما فقطع أمعاءهم ومنهم من يستمع إليك حتى إذا خرجوا من عندك قالوا للذين أوتوا العلم ماذا قال آنفا أولئك الذين تبع الله على قلوبهم واتبعوا أهواءهم والذين اهتدوا زادهم هدى وآتاهم تقواهم فهل ينظرون إلا الساعة أن تأتيهم بغتة فقد جاء أشراطها فأنى لهم إذا جاءتهم ذكراهم فاعلم أنه لا إله إلا الله واستغفر لذنبك وللمؤمنين والمؤمنات والله يعلم متقلبكم ومثواكم ويقول الذين آمنوا لولا نزلت سورة فإذا أنزلت سورة محكمة وذكر فيها القتال رأيت الذين في قلوبهم مرض ينظرون إليك نظر المغشي عليه من الموت فأولى لهم طاعة وقول معروف فإذا عزم الأمر فلو صدقوا الله لكان خيرا لهم فهل عسيتم إن توليتم أن تفسدوا في الأرض وتقطعوا أرحامكم أولئك الذين لعنهم الله فأصمهم وأعمى أبصارهم أفلا يتدبرون القرآن أم على قلوب أقفالها إن الذين ارتدوا على أدبارهم من بعد ما تبين لهم الهدى الشيطان سول لهم وأملى لهم ذلك بأنهم قالوا للذين كرهوا ما نزل الله سنطيعكم في بعض الأمر والله يعلم إسرارهم فكيف إذا توفتهم الملائكة يضربون وجوههم وأدبارهم ذلك بأنهم اتبعوا ما أسخط الله وكرهوا رضوانه فأحبط أعمالهم أم حسب الذين في قلوبهم مرض أن لن يخرج الله أضغانهم ولو نشاء لأريناكهم فلعرفتهم بسيماهم ولتعرفنهم في لحن القول والله يعلم أعمالكم ولنبلونكم حتى نعلم المجاهدين منكم والصابرين ونبلو أخباركم إن الذين كفروا وصدوا عن سبيل الله وشاقوا الرسول من بعد ما تبين لهم الهدى لن يضروا الله شيئا وسيحبط أعمالهم يا أيها الذين آمنوا وأطيعوا الله وأطيعوا الرسول ولا تبطلوا أعمالكم إن الذين كفروا وصدوا عن سبيل الله ثم ماتوا وهم كفار فلن يغفر الله لهم فلا تهنوا وتدعوا إلى السلم وأنتم الأعلون والله معكم ولن يتركم أعمالكم إنما الحياة الدنيا لعب ولهو وإن تؤمنوا وتتقوا يؤتكم أجوركم ولا يسألكم أموالكم إن يسألكموها فيحفكم تبخلوا ويخرج أضغانكم ها أنتم هؤلاء تدعون لتنفقوا في سبيل الله فمنكم من يبخل ومن يبخل فإنما يبخل عن نفسه والله الغني وأنتم الفقراء وإن تتولوا يستبدل قوما غيركم ثم لا يكونوا أمثالكم صدق الله العلي العظيم.